बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। माशाअल्लाह तबारक रहमान। माशाअल्लाह मिंबर रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। يلا يا خان، يلا يا زلمه. والله جاي. هذا كذاب. أنا شيء. الجزائر. أنا مصور. يلا يا زول برا. حياك الله، بارك الله فيك. هذه قال شيء. هذا. يلا. أنا كم شيء. نساء. أنا كم صوت. أنا قال شيء. هذا كان شيخ الناس أبو عمر. طريق. لا ما غلقون. كعبك يترك.
بسم الله والصلاة والسلام على رسول الله. مع بعض.